السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن مثل عيسى عند الله كمثل آدم، خلقه من تراب ثم قال له كن فيكون. الحق من ربك فلا تكن من الممترين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں راج و قوم ءِ سولیں بچ و دوتگاں۔ انسان بری بری کہ وتی گنوکی ءَ دانائی ءَ بلیکیت، گڑا آ پہ دانائی ءِ آیگ ءَ پہ ہلو ہلو تیار نہ بیت کہ آرا اے باور کنائینگ بہ بیت کہ چو نہ انت کہ تو خیال کرتگ۔ آ ہمے اندازہ ءَ جن کہ ما چہ وت ءَ شر و پر و برابر۔ پہ ہمے خاطر ءَ اے امیت دارگ مہ بیت چہ کسے ءَ کہ گار انت، آ منی رہشون بیت۔ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام، اللہ ءِ امر، اللہ ءِ حکم، اللہ ءِ طاقت، اللہ ءِ قدرت، اللہ ءِ اختیار، اللہ ءِ مرضی، اللہ ءِ منشا و اللہ رب العزت ءِ قدرت و توان و طاقت و بود و کمالانی یک نمونہ ئے۔ بلے ہمے یہودی کہ گوشتش عزیر ابن اللہ، ہمے عیسائی کہ گوشتش مسیح اللہ ءِ چکے، چہ اشاں کس ءَ اے نہ گو کہ نعوذ باللہ آدم اللہ ءِ چک۔ حالانکہ پہ اللہ ءَ یک چیزے پیدا کنگ، جوڑ کنگ و آئی پیم کنگ، آ یک ارادہ کہ اللہ ہر کار، اللہ ءِ ہر کار و ہر چیز پہ ارادہ۔ و آ چیزے وجود ءَ آیگ گوں دو لفظ ءَ بستہ کہ اللہ ارشاد فرمائنی کن۔ کن مئے شمئے زبان ءِ تہا معنی، اودا کاف نون، کن بہ معنی ببو۔ تئی فلانا چیز وجود ءَ بیا، تئی زندہ جان بمر، مرتگیں زندہ ببو، آبادی برباد ببی، بربادی پہ آبادی بدل بی، موسم تبدیل بی، زمین پہ لرزگ ءَ درے، آسمان پہ گوارگ ءَ بی۔ اللہ ءِ امر ہمے گپے کہ آرا بگوشی کہ تو اے کارا بکن، بس۔ آ بوتگیں چیزے، یعنی ہر یک چیزے اللہ ءِ امر ءِ توام کنگ ءِ واسطہ تیار ایں، یعنی آرا ہمے ودار ایں کہ چہ اللہ ءِ گورا آرا یک حکمے برسی کہ تو ببو ءُ بیت۔ نو سیدنا آدم علیہ الصلوۃ والسلام اللہ رب العزت ءَ چہ زمین ءِ خاک ءَ تیار کرت و جوڑ کرت و آرا ڈیل و بالادے دات۔ و انسان چیے؟ اللہ ءِ اے کائنات کہ چہ ہزار قسم تعجب آروکیں چیزاں پر ایں، اگر انسان ءِ گورا بیائے، انسان ءِ دیما آ تمامینانی تعجب خیزی کم ہوا، انسان چہ آیاں انگہ 100 برابر بالاتر۔ آ کجام ذرہ آں کہ یک انسانی ءِ وجود ءِ تہا موجود؟ چہ رگاں بگرے، چہ پوستا بگرے، چہ دل و جگر، خون۔ آ چہ نظامے کہ ہمے انسان نان وا، آپ وا، وردن وا، روزی وا، ہمے آئی وجود ءِ تہا روانت یک قانونی ءِ مطابقا، یک حکمے ءِ فرمانبری ءِ بنیاد ءِ سرا۔ خون چہ ہمشاں جوڑ بی۔ یک اعضائے خون جوڑ کن، یک اعضائے خونا جہل و برز با، یک اعضائے خونا تاچینی۔ خونے تہا رنگ چہ کجا کیت و مان بی، خونے تہا تام چہ کجا کیت و مان بی۔ اے تمام تعجبی خبر نہ؟ آدم علیہ الصلوۃ والسلام مسترین تعجبانی بنگیج۔ خلقه من تراب۔ ان مثل عیسی عند اللہ کمثل آدم۔ پہ اے خبرہ کہ اللہ ہر چیز قدرتمند و توانمند انت و ہر چی کہ منشئی بہ بی جوڑ کن، اے بابت اگر بچارے سیدنا عیسی علیہ السلام معاملہ، آئی اے پیم پیدا بوگ و آیگ و موجود بوگ، حضرت آدم علیہ السلام قصہ و گپے پیما۔ خلقه من تراب۔ آدم علیہ الصلوۃ والسلام را ہمے اللہ کہ عیسی و موسی و عزیر و ایدگہ آدگہ تمام رسول و نبی و پیغمبر و عام انسانی جوڑ کرتگ، ہمے اللہ انت کہ آدم علیہ السلام واہند انت ہم و آئی جوڑ کنوک انت۔ و بغیر اللہ ذات دگہ کسی نہیں کہ اے پیمیں کارے کرت۔ اے کائنات، اے جہان، اے نظم، اے ترتیب ہما یکیں ذات شاہد انت، ہر کس کہ کیت۔ ان مثل عیسی عند اللہ کمثل آدم۔ آدم علیہ السلام۔ خلقه من تراب۔ آدم علیہ السلام را اللہ چہ خاکا جوڑ، چہ ہمے خاکا انسان کل وجود، ہڈ و بند و رگ و ریشگ و روتگ و دل و تہی اعضا و ڈنی اعضا، ہما کہ گندگ بنت، ہما کہ گندگ نہ بنت، ہما تمامیں کارخانہ کہ ہر یکے یک کارے بکنت، یکے گوش دارگے و یکے پیش دارگے و یکے چشگے و یکے تام مارگے و یکے آئی شری و گندگی مارگے، اے تمامیں مشیناں آورت و یک انسانی تہا جاگہ۔ نوں آ انسان ءَ را زندگی دات کہ پدا زندہ بو۔ خلقه من تراب ثم قال له کن فیکون۔ پدا ار گوشتے ببو، ءَ بیت۔ ار گوشیت ببو، ءَ بیت۔ و ہمے پیم آدم علیہ السلام، ہمے پیم حضرت عیسیٰ علیہ السلام۔ اللہ پہ تعجب اعتبار بچارے آدم علیہ السلام تہا و اے تعجب خیزی گیشتریں۔ ادا و انگہ یک ماتے ہا، اودا نہ ماتے ہست نہ پتے۔ ہچی نیست چہ دوئیں۔ بلے پہ وجود آیگا اودا ہم لفظ کن کار کو، ادا ہم ہمے دوئیں لفظ انت، کاف نون، کن۔ فلان چیز تو موجود بو، فیکون۔ او بی بی مریم، اے چکا تو پیدا کن۔ اے اللہ امر، اللہ حکم، ترا پیدا کنگی۔ پیدا۔ تو اے پیدائش دیما داشت نہ کن۔ نوں شما کائیت و مئے مردم را گوشی کہ نعوذ باللہ خدا چک۔ ہمیشہ کہ پتی نی نعوذ باللہ۔ پت خدا نہ داتا، بغیر پت خدا جوڑ کرتا۔ ایشی معنی اے نہ کہ خدا نعوذ باللہ آئی پتے جاہ۔ او اللہ کل جہان ءِ، کل کائنات ءِ پہازوک و آئینی گور و خیر کنوک و آئینی کفالت کنوک۔ چہ عیسیٰ علیہ السلام یا ہما نبی و پیغمبر و انسان کہ چہ پت و ماتاں پیدا۔ دو مردم خون یک جا کرتا و اللہ انسان جوڑ۔ خلاصہ، الحق من ربک۔ عیسیٰ علیہ السلام بابت چہ اللہ طرف ہرچ گپے و حکمے کہ کیتے، چہ خدا طرف آئیں تو حقیں خبر ہمیش انت۔ فلا تکن من الممترین۔ او بنی آدم، گڑا تو شک و شبہ کنوک مبو۔ مبو چہ آ مردماں کہ شک و شبہ کنن کہ باریں چیے، باریں چونے، باریں تو کئے کہ باریں باریں کنے بیچارہ۔ تئی قد و بالاد چی، چے کڑک و چے کڑک ءِ لڈ و بار، چے انسان و چے انسان ءِ اللہ ءِ معاملاتانی تہا فکر کنگ و فیصلہ دیگ و مشورہ دیگ و انکار کنگ۔ ترا تو ایاک نعبد و ایاک نستعین ءِ منظر و مظہر و ندارہ پیش کنگی۔ ہرچی خدا گو سر و چمانے۔ آئی چون چیا مارا چکار؟ خدائے بندے۔ اللہ ذات مئے انسانانی ہم خالق انت، یعنی مارا جوڑ کرتا و ہم مئے مالک، یعنی ما اللہ مال و اللہ مئے واہند ہیں۔ فلا تکن من الممترین۔ تو چہ شک کنوکاں مبو کہ باریں عیسیٰ علیہ السلام بابتا ہما خبر راستن کہ عیسائی گوشن یا ہما خبر حق کہ اللہ کلام گوشن۔ شک مکن۔ حقیقت ہمشی کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ بندہ، اللہ قاصد، اللہ رسول و ہنچو کہ اللہ ایدگہ مخلوقات ہر کس ہر وقت ہر چیز تہا اللہ وازمندگ و محتاج انت، ہمے پہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام گپ و حال و معاملہ۔ پمیشا زانگ لوٹیت کہ عیسیٰ علیہ السلام بابتا شما عیسائیانی خبر دروغ و غلط و اللہ خبر حقی خبریں و اشی تہا شک و شبہ گنجائش نیست۔ و ہمے دانکا ہمیشہ مرچی دیوان وقت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی ہم درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت توشگ باتنت و مئے و شمئے ہما عزیزانی کہ ہمایانی دعا و محنتانی برکتا اللہ رب العزت مارا تنی جاہ رسینتا، اللہ ذوالجلال آیانی دنیا و آخرتا آباد و وشنود کنات و آیانی درجات جنت الفردوس تہا و اللہ نیک و صالحین بندیاں بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔